أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغىنىدىن داۋاملاشتۇرۇش تىرىشىمىز، ئىنشائاللا. ئىككىنچى، ئەمدى بۇ سەلەپ مۇپەسسىرلەرنىڭكى، سەلەپ ئۆلىمالىرىنىڭكى تەپسىرلىرىنىڭكى، مەسىلەن، مۇپەسسىرلەر ئارىسىدىكى ئىختىلاپاتنىڭ سەۋەب بولغانلىقى بىرىنچى ئىشتىراك دېدۇق. ئىككىنچى، الاختلاف في مفسر الضمير وهو أنواع. ئىككىنچىچۇ، زەمىرنىڭ تەپسىر قىلىش جەريانىدىكى ئىختىلاپاتلار. زەمىرنى تەپسىر قىلىش جەريانىدىكى ئىختىلاپاتلار. بۇ بولسا بىر قانچە قىسىم بولىدۇ، دەيدۇ. الأول أن يكون في الآية ضمير يحتمل عوده إلى أكثر من مذكور، ومثاله قوله تعالى: يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه. بىرىنچى تۈرى، ئايەتتە بىر زەمىر بولغان بولۇپ، بۇ زەمىرچۇ مەزكۇردىن، ئەسلى زەمىر دېگەن ئۇ بىر مەزكۇر بولۇش كېرەكتى. نېمە، مەسىلەن، مەزكۇر. بىر يۇقىرىدا بىر نەرسە تىلغا ئېلىنغاندىن كېيىن بىر ئىسمى زاھىر، ئاناڭدىن كېيىنچۇ زەمىر كېلەتتى. دېمەك، مەزكۇر شۇ ئىلگىرى تىلغا ئېلىنغان ئىسمى زاھىر دېمەكچىدە. ئاشۇ زىكىر قىلىنغان نەرسىدىن كۆپرەك بىر نەرسىگىچۇ زەمىرنىڭ قايتىش ئېھتىمالى دەيدۇ. ئايەتتە بىر زەمىر بولغان بولۇپ، ئېھتىمال كەلتۈرىدۇ بۇ زەمىرنىڭ قايتىشى يۇقىرىقى مەزكۇردىن كۆپرەك نەرسىگە. بىر نەرسىدىن، بىر مەزكۇردىن كۆپ نەرسىگە قايتىش ئېھتىمالى باركەن. بۇنىڭ ئۆزىمۇچۇ بىر، بۇ ئىختىلاپاتنىڭكى سەۋەبى شۇ دەيدۇ. ئۇنىڭ مىسالى، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى ئايىتى. ھەي ئىنسان، ھەقىقەتەن سەن ئىشلىگۈچى، سېنىڭ رەببىڭغا قەدەر، يەنى سەن ئۆلگەن قەدەر، سەن مۇشۇ چارچاپ، ئىشلەپ، ئۇ دۇنيانى ئاۋاتلاشتۇرۇش ئۈچۈن سەن بىراز تەر ئېقىتقۇچى، ئىشلىگۈچى. كەدھەن. بۇ كادىھۇننىڭكى بۇ مەفئۇل مۇتلەق دېسەك، بىر ئالاھىدە بىر ئىشلىگۈچى، چارچىغۇچى. فەمۇلاقى. ئاندىن كېيىن ئۇ فەمۇلاقى، ئۇ ئىنسان ئۇچقۇچى، ئۇ رەببىڭگە ئۇچقۇچىمۇ ياكى ئۇ نېمىگىمۇ؟ ئۇ قىلغان ئىشقا، ئىشنىڭ ئەجىر مۇكاپاتىغا ئۇچقۇچىمۇ؟ بۇ يەردىكى زەمىر فەمۇلاقىھى، ئەي، ھى دېگەن زەمىر، بۇنىڭكى قايتىش مەرجەئى رەب قايتامدۇ ياكى كادىھ قايتامدۇ؟ مەزكۇردىن كۆپۈپ قالدى بۇ زەمىرنىڭ قايتىشى. قىلە، تۇلاقى رەببەكە. دېيىلىپتۇ، ئۇچقايسەن، ھەي ئىنسان، سېنىڭ رەببىڭگىمۇ ئۇچقايسەن، مانا دەپتۇ. يەنى رەب قايتىدۇ، دەپ مانا دېيىلىپتۇ. ۋەقىلە تۇلاقى ئەمەلەكە. ۋە دېيىلىپتۇ، ئۇچقايسەن، ھەي ئىنسان، سېنىڭ مۇشۇ ئەجىر مېھنىتىڭغا يارىشا، تارتقان جاپايىڭغا يارىشا قىلغان ئەمىلىڭگە ئۇچقايسەن، مانا دېيىلىپتۇ. مۇلاقىنىڭ زەمىرىنى. وكلاهما صحيح محتمل. لأن الإنسان سيلاقي ربه وعمله. چۈنكى ئىنسان پات ئارىدا ئۆز پەرۋەردىگارىغا ۋە ئۆزىنىڭ قىلغان ئەمەلىي ھەرىكىتىگىچۇ ئۇچقايدۇ، دەيدۇ. ومثله قوله تعالى: وإنه على ذلك لشهيد دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ سۆزى. ۋە چوقۇم ئۇ ئىنسان ئاشنىڭدا نېمە، وإنه على ذلك لشهيد. نېمە؟ ۋە ئۇ چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشلارغا نېمە؟ شەھىد، ھازىرمۇ نازىردۇر. يەنى بۇ ففي مرجعها الكناية. بۇ ھانىڭ مەرجىئىدىچۇ بىر خىل مەخپىيەتلىك بار. ھاي كىنايىنىڭكى مەرجىئىدە ئىككى سۆز بار. ففي مرجعها الكناية. قەۋلانى. بۇ ھاي ئەل-كىنايىنىڭكى، يەنى بۇ مەرجەئى ئېنىق بولماي قالغان، مەخپىي بولغان، كىنايە دېگەن ئازراق مەخپىي قىلىش دېگەن گەپقۇ ئاساسەن. بالاغەتتىكى ئۇ باشقا. مەدەم كىنايە. ھاي كىنايىنىڭ مەرجەئىدە ئىككى سۆز بار. الأول أن مرجعها إلى الله. وبه قال ابن عباس وابن جريج. ئەۋۋەلقىسى چوقۇم بۇ ھانىڭ مەرجەئى ئاللاغا ۋە ئىننەھۇدىكى ھۇنىڭكى قايتىش ئورنى ئاللاغا دېگەنلىم بولدى. بۇنى ئىبن ئابباس ۋە ئىبن جۇرەيج مۇشۇنداق دېدى. الثاني أن مرجعها إلى الإنسان الكنود. ئىككىنچىسى چوقۇم بۇ ھانىڭكى قايتىش ئورنى ئىنسانغىكى ئەل-كەنۇد. مۇشۇ ئىنسانغا دەپ بۇنى دەپتۇ. رىۋايەت قىلدى بۇنى، يا، أو روي هذا عن ابن عباس. ئىبن ئابباستىن رىۋايەت قىلىندى، مۇنداق دەيدۇ. الثاني، بىرىنچىسى نېمە بولغان؟ بۇنىڭدا بىر قانچە تۈر بولغان بولۇپ، بۇ زەمىرنى تەپسىر قىلىش جەريانى ئىختىلاپات دەپ يۈرۈپ، ئىككىنچى سەۋەب. بۇ بىر قانچە تۈر بولغان بولغان. بىرىنچى نېمە دېگەندە، ئايەتتە بىردىن كۆپ نەرسىگە قايتىدىغان بىر زىمىرنىڭ بولۇشى دېگەنتۇق. ئىككىنچى، أن يكون، الثاني أن يكون في الآية ضميران. وكل واحد منهما يرجع إلى مرجع لا يرجع إليه الآخر. فيكون للآية أكثر من معنى، فينص كل واحد من المفسرين على أحد هذه المعاني. مثاله قوله تعالى: إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه. ئىككىنچى، مەسىلەن، ئايەت كەرىمىدە ئىككى زەمىر بار. مەسىلەن، يەرپەئۇھۇ دېگەندە، بۇ كەلىمىنىڭ ئۆزىچۇ، بۇ ئايەتتە ئىككى زەمىر بولغان بولۇپ، بىرى يەرپەئۇ، بۇ زەمىر مۇستەتىركى، كۆتۈرىدۇ ئاللا تائالا ئۇ ئەمەلنى دېدۇق. يەرپەئۇ پائىلى يوشۇرۇن. زەمىر. ھۇ زەمىر مەنسۇب مۇتتەسىل. بۇ يەردىكى پائىل ئاللاغا قايتقان ئۇ بىر زەمىر. يەرپەئۇ ھە، ھۇ. ياكى بۇ يەنە بىر زەمىر. ئايەتتە مەسىلەن ئىككى زەمىر بولدى مانا. ھەر بىر بۇ ئىككى زەمىردىن قايتىدۇ، يەنە بىرسى قايتمايدىغان يەرگە قايتىدۇ. ئەۋۋەلقىسى ئاللاغا قايتقان بولسا، ئىككىنچىسى ئۇ ئەمەل سالىھ قايتىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش. فيكون للآية أكثر من معنى. ئۇ ۋاقىتتا بىر ئايەت ئۈچۈنچۇ بىردىن كۆپرەك مەنە بولۇپ قالىدۇ. تەپسىرشۇناسلارنىڭ ھەر بىرى مۇشۇ مەنالارنىڭ پەقەت بىرسىگىلا ھۆججەت كەلتۈرىدۇ بۇنى. مەسىلەن، ئۇنىڭغا ئوخشاش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفع، والعمل الصالح يرفعه. ئۇ ئاللاھقا ئۆرلەيدۇ ياخشى سۆز. ئاللاھ قوبۇل قىلىدۇ، ئاللاھنىڭ ھۇزۇرىغا ئۆرلەيدۇ. ياخشى سۆز، ئەخلاق سۆز، توغرا سۆز، مەسىلەن. والعمل الصالح يرفعه. ۋە ياخشى ئەمەل. كۆتۈرىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ياخشى ئەمەلنى. ياكى ياخشى ئەمەل كۆتۈرىدۇ. ئۇ ياخشى نېمە؟ كەلىمە تەييىب، ئۇ ياخشى ئەمەلنى. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش، بىرسى بىر مەرجە قايتىدىكى، يەنە بىرسى قايتالمايدىغان بىر مەرجە قايتىدىغان ئىككى زەمىر بار ئىدى. بىرسىنىڭ مەرجەئى، يەنە بىرسىنىڭ مەرجەئى ئەمەس. يەرپەئۇھۇ دېگەن كەلىمىلەردە. مەسىلەن دەيدۇ، ففي قوله يرفعه ضميران. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەرپەئۇھۇ دېگەن سۆزىچۇ ئىككى زەمىر بار. بىرىنچى، الضمير الظاهر وهو الهاء وهو في محل نصب مفعول به. أو وهو في محل نصب مفعول به. بىرىنچى، ئىككى زەمىر بولغاندا، بىرىنچى زەمىر زاھىر، ئۇ ھەدىن ئىبارەت، يەرپەئۇھۇدىكى مەنسۇب مۇتتەسىل، مەنسۇب مۇتتەسىل. ھۇ، ئۇ بولسا مەنسۇب مەپئۇلۇن بىھنىڭ نەسبىنىڭ ئورنىدا ئۇ. يەرپەئۇھۇ دېگەن. ئىككىنچى زەمىر مۇستەتىر ئۇ بولسا پائىل مەرپۇنىڭ ئورنىدىكى يەرپەئۇنىڭ تېگىدە يوشۇرۇن. مۇنداق. وكل واحد منهما يرجع إلى مرجع لا يرجع إليه الآخر. بۇ ئىككى زەمىردىن بولغان ھەر بىرچۇ يەنە بىرسى قايتمايدىغان بىر يەرگە قايتىدىغان، شۇنداق يەنە بىرسى قايتمايدىغان بىر يەرگە قايتىدۇ. مەسىلەن، فالضمير الظاهر يعود على الكلم الطيب، ويكون المعنى والعمل الصالح يرفع الكلمة الطيبة. مەسىلەن، ئاشكارا ھازىر يەرپەئۇھۇدىكى تىلىمىزغا چىقىپ تۇرۇۋاتقان، بىز سۆز ئوقۇۋاتقان يەرپەئۇھۇ، كۆرۈپ تۇرۇۋاتقان بۇ زەمىر، زەمىر زاھىر، قايتىدۇ نېمىگە؟ كەلىمە تەييىبقا. يەنى ياخشى ئەمەل، كۆتۈرىدۇ ياخشى ئەمەل، ئۇ ياخشى سۆزنى، كەلىمە تەييىبنى كۆتۈرىدۇ. ھە، بۇنداق دېيىلىدۇ دەيدۇ. مەسىلەن، بۇنىڭغىمۇ ئېھتىمالى بار. زەمىر زاھىر قايتىدۇ كەلىمە تەييىبقا. بولىدۇ مەنىسىچۇ؟ ياخشى ئەمەل. كۆتۈرىدۇ بۇ ياخشى ئەمەل، ياخشى سۆزنى كۆتۈرىدۇ دېگەن بولدى دەيدۇ. والضمير المستتر يعود على الله سبحانه ويكون المعنى والعمل الصالح يرفعه الله. وبه قال قتادة والسدي. والسدي. زەمىر مۇستەتىر. يەرپەئۇ بىلەن ھۇنىڭ ئارىسىدىكى زەمىر مۇستەتىر قايتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا. بولىدۇ مەنا نېمە؟ ياخشى ئەمەل كۆتۈرىدۇ، ياخشى ئەمەلنى ئاللا كۆتۈرىدۇ. ئۆزىنىڭ ھۇزۇرىغا كۆتۈرۈپ قوبۇل قىلىدۇ. مانداق دېگەن بولدى، بۇنىڭمۇ ئېھتىمالى بار دەيدۇ. بۇ مانداق زەمىردىكى، زەمىرنى تەپسىر قىلىشتىكى ئىختىلاپات، بۇمۇ مۇپەسسىر، سەلەپ مۇپەسسىرلەرنىڭ ئارىسىدىكى تەپسىرلىرىگىچۇ، تەپسىر قىلىشتىكى ئىختىلاپاتنىڭ سەۋەبىنى بۇ دەيدۇ. ويحتمل عوده كذلك إلى الكلم الطيب ويكون المعنى والعمل الصالح يرفعه الكلم الطيب، وبهذا يكون معاكسا للقول الأول، وبه قال الحسن ويحيى بن السلام. ۋە ئېھتىمال كەلتۈردى ھەم بۇ زەمىرنىڭكى، زەمىر مۇستەتىرنىڭ قايتىشى شۇنىڭغا ئوخشاش كەلىمە تەييىبقا، ئەمەل سالىھ، نېمە ئۇ؟ والعمل الصالح يرفعه دېگەنلىكنىڭ ئۆزى ئەمەل سالىھ كۆتۈرىدۇ. نېمىنى؟ ئۇ كەلىمە تەييىب، ئۇ نېمىنى؟ ئەمەل سالىھنى كۆتۈرىدۇ دېگەن بولدى دەيدۇ. ئېھتىمال كەلتۈرىدۇ. ئۇ زەمىر مۇستەتىرنىڭ قايتىشى شۇنىڭغا ئوخشاش كەلىمە تەييىبقا. پائىل كەلىمە تەييىب بولۇپ، يەرپەئۇھۇدىكى زەمىر مەنسۇب، مۇتتەسىل، ئۇ ئەمەل سالىھ قايتىدىغان. مۇنداق بۇنىڭمۇ ئېھتىمالى بار دەيدۇ. ئۇ ۋاقىتتا مەنا قانداق بولىدۇ دېسە، ياخشى ئەمەل، ئۇ ياخشى ئەمەلنى گۈزەل، چىرايلىق سۆز كۆتۈرىدۇ دېگەن بولدى دەيدۇ. بۇنىڭ بىلەن بولغان بولىدۇ، بىر-بىرسىگە بۇ ئەۋۋەلقى قاراش قەۋلىنىڭكى زىتمۇ زىت بولدى ئەمدى بۇ. ۋە بۇنى، ھەسەن بەسرى ۋە يەھيا ئىبن سالام. ھەسەن دېگەندىن ھەسەن بەسرى مۇشۇ مۇراد بولسا كېرەك. ھەسەن ۋە يەھيا ئىبن سالام دېگەن كىشى مۇشۇنداق دېدى دەيدۇ. ئۈچىنچى، أن يكون في الجملة حذف. يەنى بۇ نېمە ئۈچىنچىسى دېسە، سەلەپ مۇپەسسىرلەر ئارىسىدىكى ئىختىلاپاتنىڭ سەۋەبلىرىدىن بولغان ئۈچىنچى سەۋەب، أن يكون في الجملة حذف. جۈملىدە بىر مەھزۇپات بولغان، مەھزۇپ بولغان بولسا، بۇنىڭ ئۆزى، بۇ يەنە ئىختىلاپات سەۋەب بولۇپ قالىدۇ دەيدۇ. ويحتمل في تقديره أكثر، ويحتمل في تقديره أكثر من معنى. فيذكر كل واحد أحد المعاني المحتملة. مەسىلەن، ئېھتىمالى بار، ئېھتىمال كەلتۈرىدۇ. مۇش ھەزپنى تەقدىرىدىچۇ بىر مەنادىن كۆپرەك نەرسە ئېھتىمال كەلتۈرىدۇ. ھەر بىرسى، ھەر بىر مۇپەسسىر قانداق قىلىدۇ؟ تىلغا ئالغان بولىدۇ، ئۇ ۋاقىتتا ئاشۇنى ئېھتىمال كەلتۈرگەن، ئۆز پىكرىدە، ئۆزىنىڭ ئىلمىي ئىھاتە قۇۋۋەت دائىرىسى ئىچىدە، بۇ لەپزى مۇشۇ مەناغا ئېھتىمال كەلتۈرگەندەك قىلىدۇ. مۇشۇ مەناغا سەل يېقىنراق تۇرىدۇ دېگەن ئوخشاش مەنانىڭ بىرىنى تىلغا ئالىدۇ. ئۇنىڭ مىسالى، مەسىلەن، ومثاله قوله تعالى: وترغبون أن تنكحوهن. ئۇنىڭ مىسالى نېمە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزى. وترغبون أن تنكحوهن. ۋە ئەمدى قىزىقىسىلەر سىلەر، شۇنىڭكى نىكاھ قىلىپ قويغايسىلەر سىلەر، ئۇ نېمىنى، قىزلارنى، ياكى ئۇ ئاياللارنى دېگەندەك. مەسىلەن، بۇنىڭدا تەرغەبۇنە. پەپى مۇتەئەللىقى تەرغەبۇنە تەقدىرانى. بۇ تەرغەبۇنىنىڭكى مۇتەئەللىقىسىدا ئىككى تەرغىب بار دەيدۇ. ئىككى تەقدىرات بار. تەرغەبۇنىنىڭ نېمىسىدە، ئىككى نېمە بار؟ تەقدىر بار. يەنى تەرغەبۇنە، بىرىنچى، تەرغەبۇنە پى نىكاھىھىننە. قىزىقىسىلەر سىلەر، ئالدىرايسىلەر، قىزىقىسىلەر ياكى ئۇ قىزلارنى، ئۇ ئاياللارنى نىكاھ قىلىش قىزىقىسىلەر نېمە؟ پىنى، مۇنداق، پى نىكاھىھىننە. ۋاقىتتا رىغبەت، قىزىققان مەنىدە بولىدۇ. وهذا قول عائشة وعبيدة. ئائىشە ئانىمىز ۋە ئۇبەيدەنىڭ سۆزى دەيدۇ. بۇلار مۇشۇنداق نېمە قىلغانكى، بۇ تەرغەبۇنىڭ تېگىچۇ، تەرغەبۇنە ئەن تەنكىھۇننە دېگەن ۋە تەرغەبۇنە پى نىكاھىھىننە دەپ پىنى تەقدىر قىلغان دەيدۇ. ئىككىنچىسى، تەرغەبۇنە ئەن نىكاھىھىننە. وهذا قول الحسن. ئىككىنچىسى نېمە دېگەندە، سىلەر ئەمدى يۈز ئۆرۈيسىلەر سىلەر. ئۇ ئاياللارنى ياكى قىزلارنى نىكاھ قىلىپ باشقىلارغا چىرايلىق، ئۆزىنىڭ تويىنى قىلىپ قويۇشتىنچۇ سىلەر يۈز ئۆرۈيسىلەر. مەسىلەن، بۇنىڭ مۇتەئەللىقىسى تەرغەبۇ، رەغىبە، بۇ خىل كەلىمىلەرنىڭ مۇتەئەللىقىسىدا ئەگەر بۇ پى بولسا قىزىققان، ئۇنىڭ ئالدىنى قىلغان، ئۇنى قوبۇل قىلغان، ماقۇل كۆرگەن مەنىدە. ئەگەر بۇ تەرغەبۇنىڭكى، بۇنىڭكى مۇتەئەللىقىسى بولغان نېمە، بۇ ئەن بولسا، ئەن كېلىپ قېلىپ قالسا، نېمە، ئىككىنچى قاراشتەك تەرغەبۇنە ئەن نىكاھىننە بولسا، بۇنىڭدىنچۇ يۈز ئۆرۈگەن، بۇنىڭدىن باش تارتقان، بۇنىڭدىن ئۇنىمىغان، مۇنداق مەنىدە باش تارتىسىلەر سىلەر، يۈز ئۆرۈيسىلەر سىلەر. ئۇلارنى نىكاھ قىلىشتىن يۈز ئۆرۈيسىلەر. بۇ بولسا ھەسەن بەسرىنىڭ سۆزى مۇشۇ دەيدۇ. دېمەك، بۇ قانداق بولىدۇ؟ جۈملىدىكى ھەزپ بار. ھەزپ، مەسىلەن، پى نىكاھىننەمۇ، ئەن نىكاھىننەمۇ. ھەزپ ئاشۇ-دە. ئەي، ھەزپنىڭ ئۆزىدە دەيدۇ، بۇ ئىختىلاپاتتىكى سەۋەب. ففي الأول صارت الرغبة في زواجهن. ئەۋۋەلقى قاراشتا ئۆرۈلدى بۇ تەرغەبۇنە، پى نىكاھىھىننە دېگەن مانداق ئەۋۋەلقى بۇ كۆز قاراشتا رىغبەت، ئۆرۈلدى رىغبەت ئۇلارنىڭ تويىنى قىلىپ قويۇشتا. ئىككىنچىسىدە، وفي الثاني صرن غير مرغوب فيهن. ئۆرۈلدى بۇلار بولسا، ئۇلارنى ھېلىقى نېمىگە قىزىقماسلىق، ئۇلارنىڭ تويىنى قىلىپ قويماسلىق دېگەندەك مانداق مەنادا بولۇپ قالدى ئىككىنچى تەقدىراتتا دەيدۇ. تەرغەبۇنە ئەن نىكاھىھىننە دېگەندە ئىككىنچىسى مۇشۇنىڭغا ئۆرۈلۈپ قالدى دەيدۇ. ومثله قوله تعالى: وأضله الله على علم. قيل في مرجع علم قولان. ئازدۇرۇۋەتتى ئۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىلىم ئۈستىدە دېدى. دېيىلىپتۇ، مۇشۇ ئىلىم دېگەننىڭ مەرجەئىدە ئىككى سۆز بار دەيدۇ. بىرىنچى، على علم من العبد بضلاله، وهذا قول مقاتل. دېيىلىپتۇ، ئىلىم دېگەننىڭ قايتىش ئورنىدا ئىككى خىل كۆز قاراش بار، ئىككى سۆز بار. بىرىنچى، بۇ ئىلىم نېمىدىن ئازدۇرۇۋەتتى؟ ئۇ كىشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلگەن تۇرۇقلۇق. بۇ بىلىم، يەنى ئاشۇ بەندىنىڭ ئۆزىدىن بولغان بىلىم. يەنى ئۇنى ئاشۇ بىلىپ تۇرغان تۇرۇقلۇق، ئاشۇ بەندە ئاشۇنى بىلىدۇ. بىلگەن تۇرۇقلۇق، بىلگەن بولسىمۇ، ئاللا ئۇنى ئازدۇرۇۋەتتى دېمەكچى-دە. بىلدۈرۈۋەتتى. علم، الأول على علم من العبد بضلاله. ئىلىم ئۈستىدە ئۇ بەندە. ئىلىم ئۈستىدىكى ئۇ، بۇ ئىلىم، مەسىلەن، ئۆزىنىڭكى، بەندىدىن بولغان بىر ئىلىم ئۈستىدە. نېمىنىڭ ئۆزىنىڭكى، ئۇ بەندىنىڭكى دالالىقىنى، ئۆزىنىڭكى، ئۇ بەندىنىڭ ياكى، مۇنداقچە ئېيتقاندا، زالالىنى، ئېزىپ كەتكەنلىكىنى، بۇ بەندە قانداق قىلىدۇ؟ ئۆزى بىلىدىغان مۇنداق بىلىم ئۈستىدە. وهذا قول مقاتل، بۇ مۇقاتىلنىڭ سۆزى دەيدۇ. مۇقاتىل دېگەن مۇپەسسىرنىڭ. الثاني على علم من الله بضلاله. ئىككىنچى، بۇ وأضله الله على علم دېگەن ئازدۇرۇۋەتتى ئۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇ ئاللا ئۇنىڭ دالاللىقىنى بىلىپ، ئاللانىڭكى ئىلمى ئۈستىدە، ئاللا ئۇنىڭكى، ئۇ بەندىنىڭچۇ دالالىنى، ئاللا تائالا تەرەپتىن بولغان بىلگە ئۈستىدە ئاللا ئۇنى ئازدۇرۇۋەتتى. دېمەك، بۇ ئىلىم ئەۋۋەلقى سۈرەتتە بەندىگە، بەندە قايتقان بولىدۇ. ئىككىنچىسى ئاللاھقا. بۇ ئىبن ئابباسنىڭ سۆزى دەيدۇ. تۆتىنچى ئېھتىماللىق، تۆتىنچى ئىختىلاپات، بۇ سەلەپ ئۆلىمالىرىنىڭكى، سەلەپ مۇپەسسىر ئۆلىمالىرىنىڭ، نېمىسىدە، ئارىسىدىكى ئىختىلاپاتنىڭ سەۋەبىدىن قاتارىدىن بولغىنى، أن تحتمل اللفظة أكثر من تصريف في اللغة. شۇنچە ئېھتىمال كەلتۈرگەن بىر لەپزى تىلدىكى، لۇغەتتىكى تەسرىپتىن، كۆپرەك نەرسىگە، بىر لەپزى كۆپ نەرسىگە ئېھتىمال كەلتۈرۈپ كېتىپتۇ. بۇنىڭ ھەم ئۇ سەۋەب دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، ويحمل كل واحد من المفسرين الآية على أحد التصريفات. ھەملە قىلىدۇ، يۈكلەيدۇ. ھەر بىر تەپسىرشۇناس ئايەتنى، سەرپ قائىدىسىدىكى تەسرىپاتنىڭ بىرسىگە يۈكلەيدۇ. ئۇنى يەنە بىرسىگە يۈكلىگىلى بولمايدۇ، ئىككى ئېھتىمالاتنىڭ بىرسىگە يۈكلەيدۇ-دە. مەسىلەن، ئۇنىڭ مىسالى قايسى دېسە، بۇ لۇغەتتىكى، يەنى سەرپ قائىدىسىدىكى، بۇ خىل، نېمە، بۇ بىر لەپزىنىڭكى سەرپ قائىدىسىگە بارغاندا بىر قانچە نەرسىگە ئېھتىمال كەلتۈرۈشى. ۋە شۇنىڭ مىسالى، ومثاله لفظة يضار في قوله تعالى ولا يضار كاتب ولا شهيد. سۈرە بەقەرىنىڭكى ئاخىرقى ئايەتتۇرغۇ بۇ. ۋە بۇنىڭ ئەمدى ۋەلا يۇدار دېگەن، بۇنىڭ مىسالى يۇدار دېگەن لەپزى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ تۆۋەنكى سۆزىدىكى ۋەلا يۇدار كاتىبۇ ۋەلا شەھىد. زەرەر قىلىپ قويمىغاي، زەرەر بەرمىگەي. يازغان، ئاشۇ مەسىلەن، ئىلىم بىلىم ھەققىدە ئاشۇ پۈتۈكچى، خەت يازغان، ھۆججەت يازغان ئادەم. ۋەلا ئۇنىڭ گۇۋاچى بولغان ئادەم، باشقىلارغا زەرەر بېرىپ قويمىغاي دېگەن بۇنىڭغىمۇ ئېھتىمالى بار. ئەگەر قاچان بۇ ۋەلا يۇدارра، بۇ دارра، ئەسلى نېمە؟ دارارا. پائەلە يۇپائىلۇ بابىدىن. دارارا يۇدارىرۇ. يۇداررۇ ۋەلا يۇداررا. يۇدارىرۇ دېمەكچى-دە ئەسلىسى. ۋەلا يۇدارىرۇ. ۋەلا يۇداررە. ئەسلى لا يۇدارىرە. بۇنى پەككە، ئىدغام قىلىپ، قىلغاندىن كېيىن قانداق بولدى بۇ؟ يۇدار بولىدۇ. يۇدار. بۇ مەلۇممۇ ۋە يا مەجھۇلمۇ؟ بۇ ئېنىق بولمايدۇ. ئەگەر ئىدغامنى پەككە قىلىۋاتساققۇ، يۇدارنىڭ ئۆزى يا يۇدارىرۇ بولسىغۇ مەلۇم دەيتتۇق. يۇدارارۇ بولسىغۇ مەجھۇل دەيتتۇق. بۇمۇ ئىدغام ھالەتتە بۇ سۈرىتى مۇشۇ سۈرەتتە، مۇشۇ شەكىلدە يۇدار دېگەن سۈرەتتە بۇ يا مەلۇملۇقى ئېنىق ئەمەس، يا مەجھۇللۇقى ئېنىق ئەمەستە. مۇشۇنداق ھەر بىر مۇپەسسىر بۇ ئايەتنى ئۆزى چۈشەنگەن، تەپسىراتنىڭ بىرسىگە يۈكلەيدىكى، ۋەلا يۇداررە كاتىبۇ ۋەلا زەرەر يەتكۈزۈلۈپ قويمىسۇن. ئۇ يازغان ئادەمگە ۋە گۇۋاچى بولغانغا، يەنە ھېلىقى، ئۇ ئادەم ئالايىتەن مەن ھۆججەت بىر نەرسە يېزىپ بېرەي دېسە، ئۇ پۈتۈكچى، يازغۇچى، ئاي، ئەمىسە مەن گۇۋاھلىق قىلىپ بېرەي دېسە، بىكاردىن بىكار ئۇنىڭغا بىر زەرەر ئۇرۇپ قويما. سەن خاتا يېزىپسەن، ئۇنى ئانداق قىپسەن، مانا مۇنداق قىپسەن دەپ ئۇنىڭغا ئوگال سالما، ئۇ قەلەم، قەغەز تۇتقان ئادەمگە. ئۇ گۇۋاچىغا ئۇنىڭغىمۇ زەرەر بېرىلمىسۇن. بۇ بىر مەنا. يەنە بىرسىچۇ، زەرەر بەرمىسۇن. يازغان ئادەم ۋە گۇۋاچى بولغان ئادەم، ھەق ھوقۇق ئىگىلىرىگە، قەرز ئىگىلىرىگە، يا قەرز بەرگۈچى يا ئالغۇچىغا مانا زەرەر بېرىپ قويمىسۇن. بۇ ئىككى خىل ئېھتىماللىق بار بۇنىڭ دەيدۇ. فتتصريف لفظة يضار تحتمل أن تكون يضارر وتحتمل أن تكون يضارر. ئەمدى بۇ يۇداررە دېگەن بۇ پېئىل مۇزارىنىڭكى لەپزىنىڭ بۇنىڭ مورفولوگىيە قوللىنىشى، سەرپ قىلىنىشى، تۈرلىنىشى ئېھتىمال كەلتۈرۈشىنىڭكى بولغاي بۇ يۇداررە دېگەن گەپچۇ يۇدارەرۇغا ئېھتىمالى بار. مەجھۇل سۈرەتتە كېلىش ئېھتىمالى بار. ۋە ئېھتىمال بار شۇنچىكى بۇ يۇدارىرە دەپ. يۇدارىرۇ. يۇدارارۇ ياكى يۇدارىرۇ. ئىككىلىك ئېھتىمالى بار دەيدۇ. مانا ئىدغامنى پەك قىلغان ھالەتتە بۇ، ئانىڭدىن ئېنىق بولىدۇ. ھە، مانا يۇدارارۇ بولسا مەجھۇلكەن، مەجھۇل پېئىل مۇزارىكەن دەيمىز. يۇدارىرۇچۇ مەلۇم پېئىل مۇزارىكەن دەيدۇق. ئەگەر بۇ پەككىل ئىدغام بولماي، ئىدغام بولغان سۈرەتچۇ يۇدارىر بولغاندا، ۋالا، نېمە، پېئىل مۇزارى مەجھۇل، ۋالا پېئىل مۇزارى مەلۇم بولغانلىقى ئېنىق بولماي قېلىپ قالدى. ھە، بۇ ھالەتنىڭ ئۆزىمۇ مۇنداق، سەلەپ ئۆلىمالىرىنىڭ تەپسىرىنىڭ ئىختىلاپاتىدا مۇشۇنداق ئەھۋاللارمۇ سەۋەب بولۇپ قالىدۇ دەيدۇ. فعلى الاحتمال الأول يكون النهي واقعا على أن يضر بالكاتب أو الشهيد. أي أن الضرر يقع على الكاتب والشهيد، وهذا قول ابن عباس ومجاهد وعطاء وعكرمة والضحاك والسدي والربيع. ئەۋۋەلقى ئېھتىماللىقتا، يەنى قايسى ئۇ دېگەندە، ۋەلا يۇداررە، يەنى، ئەۋۋەلقى ئېھتىماللىقى ھېلىقى، بۇ زەرەر يەتكۈزۈلۈپ، زەرەر قىلمىسۇن، زەرەر يەتكۈزۈلۈپ قالمىسۇن، زەرەر بېرىلمىسۇن، زىيان سېلىنمىسۇن كاتىپ ۋە گۇۋاچىغا دېگەن بۇ ئېھتىماللىقتا بولىدۇ، نەھى چۈشكەن بولىدۇ-دە. شۇنىڭدىنكى، شۇنىسىكى زەرەر بېرىلگەي. قەلەم قەغەز تۇتقان ئادەمگە، كاتىپقا ياكى گۇۋاچى بولغان ئادەمگە زەرەر بېرىلىشنىسى چۈشكەن بولىدۇ. دېمەك، بۇ كاتىپ بىلەن شېھىتنىڭكى بۇنىڭغا ئۇۋال سېلىپ قويماڭ، بۇنىڭغا زەرەر يېتىپ قالمىسۇن دېگەن بۇ مەنانى ئۇقتۇرىدۇ دەيدۇ. بۇ ئېھتىماللىق بار. يەنى زەرەر چۈشىدۇ، كاتىپ بىلەن شېھىتنىڭ گۇۋاچى بولغان ئادەمسىگە چۈشىدۇ بۇ، بۇنداق ھالەتتە. ئەگەر بۇنىڭغا ئۇنداق كاتىپ بىلەنچۇ، نېمە قىلىپ قالمىسۇن، كاتىپ ۋە شېھىتكە زەرەر يېتىپ قالمىسۇن دەپ، بۇ نەھى بۇنىڭ ئۈستىگە چۈشتى دەيدۇ. نەھى نېمە ئۈستىگە؟ كاتىپ ۋە شېھىتنىڭ ئۈستىگە، گۇۋاچىنىڭ ئۈستىگە چۈشۈشتىن، مۇشۇنىڭغا يۈز بەردى، مۇشۇنىڭغا قارىتىلدى بۇ يەردىكى نەھىنى. لا يۇدار دېگەن نەھىنى. بۇ ئىبن ئابباس، مۇجاھىد، ئاتا، ئىكرىمە، داھھاك، سىددى، رەبىئىنىڭ سۆزى دەيدۇ. ئىككىنچى ئېھتىماللىقتىكى زەرەر بېرىلمىسۇن. ۋەلا يۇداررە كاتىبۇن ۋەلا شەھىد. ماناچۇ زەرەر بەرمىسۇن مانادا. ئىككىنچى ئېھتىماللىقتا زەرەر يەتكۈزمىسۇن كاتىپ ۋە گۇۋاچى. باشقا ھەق ھوقۇق، مال ئىگىلىرىگە، قەرز ئىگىلىرىگە، قەرز بەرگۈچى، ئالغۇچى. بۇنىڭغىچۇ كاتىپ بىلەن بىرلىشىپ بۇ گۇۋاچى زەرەر بەرمىسۇن. مانا پېئىل مۇزارى مەلۇم مەنا ئېيتىپ مۇنداق دەيدۇ. پېئىل نەھى مەلۇم. ئىككىنچى، وعلى الاحتمال الثاني يكون النهي واقعا على أن يضر الكاتب والشهيد، أي أن الضرر يعود من الكاتب والشهيد، وهذا قول طاووس والحسن وقتادة. ئىككىنچى ئېھتىماللىقتا بولىدۇ، نەھى چۈشكەن بولىدۇ-دە. شۇنىڭ ئۈستىگە چۈشكەن بولىدىكەن، زەرەر بېرىپ قويدى. كاتىپ ۋە گۇۋاچى زەرەر بېرىپ قېلىش. بۇ نەھى بۇنىڭ ئۈستىگە چۈشىدۇ. زەرەر، سىز ھەرگىز قەرزدار، قەرز بەرگەن يا قەرز ئالغان ئادەمگە زەرەر يەتكۈزۈپ قويماڭ، ھەي كاتىپ، ھەي شېھىت دەپ بۇنىڭغا چۈشكەن بولىدۇ نەھى دەيدۇ. پېئىل مۇزارى پېئىل نەھى، پېئىل نەپى مەلۇم دەپ چۈشەنگەندە، يەنى چوقۇم زەرەر چۈشىدۇ ۋاقىتتا كاتىپتىن چۈشىدۇ ۋە گۇۋاچىدىن چۈشىدۇ. كىم ئۈستىگە؟ قەرز ئالغان، بەرگەن ئادەمنىڭ ئۈستىگە قەرز، زەرەر ئۇنىڭ ئۈستىگە چۈشۈپ قېلىپ قالىدۇ. دېمەك، ئۇ كاتىپ، گۇۋاچى بۇلارغا، بۇ بىچارە قەرز ئىگىلىرىگە، قەرز ئالغان، بەرگەن ئادەمگە زەرەر بېرىپ قويمىسۇن دېمەكچى دەيدۇ. بۇ ۋاقىتتا پېئىل نەپى مەلۇم سۈرىتىدە تەسرىپ پېئىل مەلۇم نېمىسى دەيدۇ. پېئىل نەپى مەلۇم. بۇ بولسا تاۋۇسنىڭ سۆزى ۋە ھەسەن ۋە قاتادەنىڭ سۆزى دەيدۇ. بۇلار مۇشۇنداق قارىغان دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭكى داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە توختىدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.